أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم همزة زبر آ با زبر با آبا دال ألف دو زبر دن آبادن همزة زبر آ حا زبر حا آحا دال دو پیش دن آحادن همزة زبر آ خا زبر خا آخا دال زبر ذا آخاذا همزة زبر آ دال زير ذي آذي نون زبر نا آذينا همزة زبر آ ميم زبر ما آما را زبر را آمارا همزة زبر آ نون زبر نا آنا با زبر با خا زر خي باخي لام زبر لا باخيلا با زبر با را زبر را بارا را زبر را بارارا تا دو زر تين باراراتين جيم زبر جا عين زبر ع جاعا لام زبر لا جاعالا جيم زبر جا ميم زبر ما جامع عين زبر ع جامع حا زبر حا سين زبر سا حسا دال زبر دا حسادا حا زبر حا شين زبر شا حشا را زبر را حشارا خا زبر خا شين زر شي خاشي يا زبر يا خاشية خا زبر خا لام زبر لا خالا قاف زبر قا خالاقا خا پیش خو لام زر لي خولي قاف زبر قا خوليقا ذال زبر ذا كاف زبر كا ذاكا را زبر را ذاكا را زبر را فا زبر فا رافا عين زبر ع رافع را زبر را قاف زبر قا راقا با زبر با راقا تا دو زر تين راقاباتين سين پیش سو را پیش رو سورو را دو پیش رون سورورون سين زبر سا فا زبر فا سافا را زبر را سافارا تا دو زر تين سافاراتين صاد پیش خو حا پیش حو صوحو فا ألف دو زبر فن صحفا واو زبر با سين زبر سا واسات قا ألف دو زبر طن واسات قن قا زبر قا با زبر با قا با قاف دو زرقين قا باقين قا زبر قا با زبر با قا با قاف ألف دو زبر قن قا باقن قا پیش طوبا دو زبر بن طوبا عين زبر ع با زبر با عبا سين زبر سا عباسة عين زبر ع دال زبر دا عدا لام زبر لا عدالا عين زبر ع لام زبر لا علا قاف دو زرقين علاقين عين زبر ع ميم زبر ما عما دال دو زر دين عمادين عين زر عين نون زبر نا عينابا ألف دو زبر بن عينابا